ہسپتالاں دا چکر لا، تیکوں پتہ لڳ ویسی، یہ عبرت کی جا ہے، تماشا نہیں ہے۔ ٻڈھڑے بندے ݙیکھ، پتہ لڳ ویسی جو یہ عبرت کی جا ہے، تماشا نہیں ہے۔ ٹنڈے ݙیکھ، پتہ لڳ ویسی، یہ عبرت دی جا ہے، تماشا نہیں ہے۔ لولھے لنگڑے ݙیکھ، پتہ لڳ ویسی، یہ عبرت کی جا ہے، تماشا نہیں ہے۔ در در تے پنݨ والے ݙیکھ، پتہ لڳ ویسی، یہ عبرت کی جا ہے، یہ تماشا نہیں ہے۔ عمر، میکوں دنیا دی دعوت ݙیندا پئیں، ایں دنیا دی کوئی حیثیت نہیں۔ میں آیا ہی آخرت دی فکر کرݨ، میں آیا ہی امت کوں آخرت دی فکر ݙیوݨ۔ جیڑھا آخرت دی فکر کرے، اللہ اولادیں دی حفاظت کرے۔ سویر کریں شام دا بھالا نہ کیتا کر، شام کریں سویر دا بھالا نہ کیتا کر۔ اے فکر ہے۔ دنیا اچ راہویں، اجنبی بݨ کے رہ، مسافر بݨ کے رہ، اے فکر ہے۔ آپ نے فرمائے، ٻکری دا مویا ہویا ٻچہ جیویں تہاݙے نزدیک نفرت دے قابل ہوندے، ایویں اللہ پاک دنیا نال نفرت کریندے، یعنی فکر ݙتی ویندی پئی ہے۔ اور اڳلی حدیث، نبی کریم علیہ السلام نے فرمائے، مچھر دے پر دے برابر دنیا ہووے ہا تے اللہ پاک کافر کوں پاݨی دا گھٹ نہ پلاوے ہا۔ انہیں سارے حدیثیں دا مطلب ہے، نبی کریم علیہ السلام فکر پئے ݙیندن۔ ہک اڳلی فکر تے غور کر تے پنجویں حدیث پیش کرݨ لڳا۔ ہر ویلے بندے دی فکر ہوندی ہے، اے میݙا مال ہے، اے میݙا مال ہے، اے میݙا مال ہے۔ روپے والا کاروبار تے پیسے والا کاروبار تے اوندی فکر وی پیسہ ہوندی ہے۔ ہر ویلے شام سویر پیسے کماوݨ اچ خوار ہوندے۔ اللہ دے نبی فرمایا ہا، تعس عبد الدینار، تعس عبد الدرہم۔ آپ نے فرمایا، جیڑھا درہم دا بندہ ہے، جیڑھا دینار دا بندہ ہے، یعنی جیڑھا درہم دی پوجا کریندے، جیڑھا دینار دی پوجا کریندے، یعنی جیڑھا درہم کوں خدا سمجھدے تے جیڑھا دینار کوں خدا سمجھدے، جیڑھا پیسے دی پوجا کریندے، اے بندہ تباہ برباد ہو ڳئے۔ فکر ݙتی ویندی۔ دنیا نال پیار کرݨ والا تباہ تھی ڳئے۔ پنج حدیثاں رکھ ڳیاں، انہیں ساریں دا مطلب ہے دنیا عارضی ہے۔ اگر تساں فکر رکھݨی ہے تاں کیڑھی شے دی رکھو؟ اچا جواب ݙیو، کیڑھی شے دی رکھو؟ اے نبی پاک دیاں حدیثاں۔ کتنی حدیثاں تھی ڳئیاں؟ رسول اللہ پاک دے پنج فرمان، پنجیں دا مطلب ہے، اوئے حاجی صاحبا، اوئے فلاسفرا، اوئے انجینئرا، اوئے سیاسیا، اوئے دنیا کائنات دا مہاندرا لمبردارا، وݙیرا بݨیا ودائیں، فیصلے ودا کریندائیں تے پرچے تاں ودا لیندائیں۔ تیݙے دماغ اچ جیڑھی فکر ہووے، او آخرت دی ہووے۔ کتنی حدیثاں تھی ڳئیاں؟ پنج۔ چھیویں حدیث سݨاواں؟ میرے ݙیکھو۔ نبی کریم علیہ السلام نے فرمایا، دنیا دی مثال ہے ایویں جیویں پچھاویں دی مثال ہووے، تے آخرت دی مثال ایویں، ݙیہدے پئے ہو میرو، جیویں سورج دی مثال ہووے۔ سورج آخرت آلی کار ہے تے پچھاواں سایہ دنیا آلی کار ہے۔ سمجھیں ذرا۔ سارا ݙینہہ میں بھڄدا رہواں، تساں دوڑدے رہو تے اپݨے پچھاویں کوں پکڑݨ دی کوشش کرو۔ سجھ کوں پچھوں چا رکھو تے پچھاویں کوں پھدݨ دی کوشش کرو تے پکڑݨ دی کوشش کرو۔ سارا ݙینہہ دھرکدے رہسو، پر پچھاواں تہاکوں ملݨ کائنا ݙیسی۔ تہاݙے پاسے ملݨ ݙے؟ متاں ݙیکھو، تہاݙی صلح ہووے پچھاویں نال، میکوں تے نہیں ملݨ دا۔ سجھ پچھوں ہووے تے پچھاواں کݙوں ہوسی؟ ٻولو یار، اڳوں ہوسی نا؟ پچھاواں کتھاں ہوسی؟ اڳوں۔ ہݨ پچھاویں کوں پکڑݨے، سجھ پچھوں ہے، پکڑوں؟ پکڑیندے؟ متاں تہاݙے کے پکڑیجے، دغزہ مارو۔ پکڑیندے؟ آؤ تہاکوں ہک فکر ݙساں جیڑھی نبی سئیں ݙسی ہے۔ پچھاواں پکڑݨ چاہندے ہو نا؟ جی ہاں۔ نبی علیہ السلام نے فرمایا، ارڑے، اے میرے ہتھ دو ݙیکھ، ہتھ دو۔ اے ہݨ میں رخ کیتی کھڑاں، سمجھو لمے تے۔ ٹھیک ہے، سجھ پچھوں ہے، لمے تے میرا پچھاواں ہے تے میں بھڄدا وداں۔ نبی کریم علیہ السلام نے فرمایا، 1 منٹ دا کم ہے، فکر اپݨی تبدیل چا کر، ایہو پچھاواں تیݙے پچھوں ہتھ ٻدھ کے ٹردا ودا ہوسی۔ اللہ دے نبی، کیویں کراں؟ آپ نے فرمایا، پاسا وٹا چا، رخ اپݨا سجھ آلے پاسے کر چا، تے ہک قدم چاوݨ دی دیر ہے، جیڑھا پچھاواں تیکوں ملݨ نہ ݙیندا، آپے پچھوں بھڄدا ودا ہوسی۔ ایویں ہے، کرو چا تجربہ۔ چاولیں دی قربانی ݙیو، اٹھو ونڄو، پچھاویں دا تجربہ کرو۔ مشکل ہے ڳولا۔ کیویں؟ میں اگر پچھاویں دے پچھوں درکاں، پچھاواں نہ ملݨ ݙیسی، پچھاویں کوں دفع کر ݙیواں، سورج آلے پاسے ہک قدم ٹر پواں، پچھاواں پچھوں آوسی کہ نہ آسی؟ ایندی مثال ایویں آئی، آخرت کوں سامݨے رکھسیں، دنیا ہتھ ٻدھ کے پچھوں آسی۔ جے دنیا کوں پھدݨ تے لبھݨ دی خاطر درکسیں، نہ آخرت تیݙی، نہ اے دنیا تیکوں ہتھ آسی۔ نہیں سمجھ آئی؟ کتی حدیثاں ہو ڳئین؟ ٻولو۔ اوئے پیوو شالا گھیو، ادھر ݙیکھو۔ چھی حدیثاں ہو ڳئین۔ نبی سئیں کیا ݙیندے پئن؟ ٻولو یار۔ تساں طلباء چپ کرو، میݙا وݙے نال سوال ہے، بزرگیں نال سوال ہے۔ نبی پاک کیا ݙیندے پئن؟ ٻولو، ٻولو۔ فکر، فکر، انہیں چھی حدیثیں دا مطلب ہے، آپ نے کیا ݙتی ہے؟ ہݨ میرے ݙے، کیا ݙتی نے؟ فکر۔ ہݨ اڳلی ڳالھ سݨ۔ ستویں حدیث پیا سݨانا۔ نبی کریم علیہ السلام ہک ݙیہاڑ اپݨے بیویاں تے اپݨے گھر والیاں نال ناراض ہو ڳئے ہن۔ سارے بیویاں نال رس ڳئے ہن۔ میرے ݙیکھو دلوں سݨائے۔ تے پتہ لڳے حضرت سیدنا عمر رضی اللہ عنہ کوں، حضرت عمر حضرت عائشہ رضی اللہ عنہا کوں آہدن، نبی سئیں کیوں ناراض ہو ڳئے؟ حضرت عائشہ آہدن، جیویں میں نبی دی بیوی ہاں، ایویں تہاݙی بیٹی سیدہ حفصہ وی نبی دی بیوی ہے، اپݨی بیٹی کے پچھو۔ حضرت عمر اپݨی بیٹی کے آئے، آکھݨ لڳن، اللہ دے نبی کیوں ناراض ہو ڳئے؟ حضرت حفصہ آہدن، بابا جی میݙے علم وچ نہیں، کیوں ناراض ہن؟ حضرت عمر آہدن، اچھا اے ݙسا، اللہ دے پاک نبی ایں ٹائم ہن کیڑھی جا تے؟ میں عمر ملݨا چاہنداں۔ حضرت حفصہ آہدی ہے، فلانے صحابی دے گھر ہن۔ اللہ دے پاک پیغمبر دو حضرت عمر ایویں لڳے ڳئے، ونڄ کے ݙیہدن جو دربان تے صحابی دروازے تے ڈیوٹی ݙیندا کھڑے۔ حضرت عمر آہدن، اللہ دے نبی کوں پیغام ݙیو، حضرت عمر تہاکوں ملݨا چاہندے۔ اوں آکھے، اللہ دے نبی نے منع کیتا ہے، کہیں بندے دے نال ڳالھ نہیں کرݨا چاہندے، کہیں بندے کوں ملݨا نہیں چاہندے۔ حضرت عمر آہدن، تیݙا کم ہے پیغام ݙیوݨا، اڳوں میݙا نصیب۔ اوں آکھے، کائنا سئیں، معذرت۔ حضرت عمر جلالی طبیعت دے ہن، ذرا غصہ کر کے تے گرج چا آکھے نے، سنیہا ݙے آ، اڳوں میں ڄاݨاں، میݙا کم ڄاݨے۔ دروازہ کھولیا ڳئے، دربان آہدے، اللہ دے نبی عمر سئیں آئے کھڑن۔ میرے نبی دربان کوں فرمائے، عمر کوں آوݨ ݙے، اندروں آوݨ دی اجازت ہے۔ ہݨ جیڑھے میں جملے ٻولیساں، میݙے کے تاں نہیں طاقت، میں گناہگار ہاں۔ اللہ کرے تیکوں سمجھ آ سڳن، ایݙے وچ دروہی ہے۔ واسطہ خدا دا ہی۔ بلوچ ہیں، میں تیݙے بابا فاضاں دست۔ اے میری ڳالھ اگر تیں ضائع کر ݙتی تاں قیامت آلے آپ حساب ݙیسیں۔ ایݙے ݙیکھ ذرا۔ زمیناں ہوسن تیݙیاں، تیکوں اللہ بشکے، ڈیں ٻدھی ودئیں۔ تیݙی چودراہٹ تیکوں اللہ بشکے۔ چند مرلے اللہ سئیں ݙتن جیڑھے اڄ تک کتھائیں مرلیاں اچ کہیں دی قبر نہیں بݨی۔ اتھائیں رہݨی ہے۔ جوں ہی بندے دا انتقال تھیوے، زمین ٻئے دے ناں انتقال تھی ویندی ہے۔ زمین بھالے اچ ہوندی ہے انتقال دے۔ 50 سال پہلے اپݨی زمین دا پٹواریاں کے پچھورا کرا، تیݙے پیو دے ناں ہی کائنا ہئی، کہیں ٻئے جوان دے ناں ہئی۔ او مر ڳئے۔ تے اڄ تک کہیں زمیندار دے ٹبر اچوں اساں اے کائنی سݨیا کہ ساݙا اپݨا رقبہ ہے پیا، اساں کیوں قبرستان ونڄوں؟ اساں اپݨے رقبے اچ دفنیسوں۔ تساں دفناوݨ تاں دور دی ڳالھ ہے، اپݨے گھر دی حویلی اچ جئیں ابے حویلی بݨائی ہے، اوکوں کھٹڑا سٹ کے دھواوݨ گوارا نہیں وے کرݨے۔ جن آ ویسن، بھوت آ ویسن۔ اتھاں کیوں دھواؤں؟ اساں سمسوں کیویں؟ اوئے مرو، بݨائے گھر اپݨا، اوکوں اپݨے کوٹھے سماؤ۔ اوئے زمینیں تے ناز کرݨا۔ حضرت عمر آہدن، میں دروازے تے آمی، جئیں میݙے جملے نہ سݨے، آہدن میں دروازے تے۔ دلوں سݨ، آہدن میں دروازہ کھولے می، میݙی سامݨے نظر پئے ڳئی ہے، تلے زمین تے تݙی وچھی ہوئی ہئی، تے تݙی دے اتے چولا لہا کے ساری کائنات دا سردار ستا ہویا ہئی۔ تہاکوں نہیں سمجھ آئی، تہاکوں نہیں سمجھ آئی۔ تیکوں پتہ نہیں کیڑھی شے دی پھوت ہے، بھرا کوں مار گھتیس۔ ایں بے غیرت دلے پیو کوں مار گھتیس۔ ایں بھیݨ نال رل کے اماں مار سٹی ہے۔ چخ خبیث۔ زمین، زر، دولتاں، پیسہ۔ اے میرے نبی نے فکر ݙتی ہے۔ ساری کائنات دا نواب ہے۔ چولا لہا کے تݙی دے اتے، بغیر سراݨے، بغیر کمبل، بغیر بسترے، بغیر گندی، بغیر چادر دے ستا ہویا ہے۔ کون ہے؟ پورے جگ جہان دا امام ہے۔ دلوں سݨیں۔ حضرت عمر آہدن، میں کھڑا ہویا ہامی، میں آکھیا، السلام علیکم۔ ہݨ مرڑے، میرے نبی سائیں دی کنڈ مبارک دروازے آلے پاسے ہئی، تے میرے نبی دا رخ مبارک پرلے پاسے ہا۔ سݨیں وے چاچا۔ جیڑھے ویلے میں عمر نے سلام کیتے، امام کائنات نے تݙی تے پاسا وٹائے، چہرہ مبارک میݙو کیتے نے، کنڈ اپݨی پرتے کیتی نے، تے جیڑھا مونڈھا تلے تݙی تے لڳا ہویا، او اتے آ ڳئے۔ میں عمر دی دید پئے ڳئی ہے، مونڈھے دے اتے تݙی دے چھاپے دے نشان ہن۔ وهو مضطجع على حصيره۔ اللہ دے نبی چٹائی تے لیٹے ہوئے ہن تے مونڈھے دے اتے تݙی دے نشان ہن۔ حضرت عمر دے اکھاں وچوں ہنجوں آ ڳئے۔ نبی کائنات دی حالت ݙیکھ کے حضرت نبی پاک فرمیندن، عمر، وعلیکم السلام۔ عمر ݙسکدا کھڑا ہا، عمر روندا کھڑا ہا۔ آپ نے فرمایا، عمر، ما یبکیک یا عمر، کیوں کھڑا روندا ہیں؟ کیڑھے کم آیا ویں؟ رووݨ دی وجہ ݙساویں ہا۔ حضرت عمر آہدن، اللہ دے نبی، جیڑھے قیصر و کسریٰ ہن، ایران عراق دے بادشاہ ہن، او مخمل دے بستریں تے سمدن۔ اللہ نے تہاکوں کائنات دا بادشاہ بݨائے۔ اگر میکوں اجازت ݙیو، میں تہاݙے واسطے نرم بسترا بݨاواں۔ اگر اجازت ݙیو، میں تہاݙے واسطے مخمل دا بستر بݨاواں۔ ہݨ اللہ دے نبی زار و قطار رووݨ لڳ ڳئے۔ حضرت عمر آہدن، تساں کیوں پئے روندے ہو؟ آپ نے فرمایا، میکوں کیڑھی فکر پیا ݙیندیں؟ میکوں دنیا دی فکر پیا ݙیندیں؟ عمر، یہ جگہ جی لگانے کی دنیا نہیں ہے۔ یہ عبرت کی جا ہے، تماشا نہیں ہے۔ قبرستانیں دا چکر لا، تیکوں پتہ لڳ ویسی یہ عبرت کی جا ہے، تماشا نہیں ہے۔ ہسپتالاں دا چکر لا، تیکوں پتہ لڳ ویسی یہ عبرت کی جا ہے، تماشا نہیں ہے۔ ٻڈھڑے بندے ݙیکھ، پتہ لڳ ویسی جو یہ عبرت کی جا ہے، تماشا نہیں ہے۔ ٹنڈے ݙیکھ، پتہ لڳ ویسی یہ عبرت دی جا ہے، تماشا نہیں ہے۔ لولھے لنگڑے ݙیکھ، پتہ لڳ ویسی یہ عبرت کی جا ہے، تماشا نہیں ہے۔ در در تے پنݨ والے ݙیکھ، پتہ لڳ ویسی یہ عبرت کی جا ہے، یہ تماشا نہیں ہے۔ عمر، میکوں دنیا دی دعوت ݙیندا پئیں، ایں دنیا دی کوئی حیثیت نہیں۔ میں آیا ہی آخرت دی فکر کرݨ، میں آیا ہی امت کوں آخرت دی فکر ݙیوݨ۔ جیڑھا آخرت دی فکر کرے، اللہ اولادیں دی حفاظت کرے۔ ساݙے دماغ اچ ہکو بھو سوار ہے محض۔ مسیت ڄاݨے، حافظ ڄاݨے، اذان ڄاݨے، نماز ڄاݨے۔ اوئے، اوئے بزرگاں، کݙݨ اکھیں کھلیسیں؟ اوئے بزرگاں، کݙاں سدھا تھیسیں؟ چٹی ݙاڑھی تھی ڳئی ہے، ݙاݙا نانا بݨ ڳئیں، اڄاں وی لتاں تیݙیاں قبر والے پاسے، سود اڄاں ہی نہیں چھڑیندا، نسوار اڄاں ہی نہیں چھڑیندا، نشہ تے سگریٹ اڄاں وی نہیں چھڑیندا۔ خدا دا واسطہ ای، ٹنڈے منڈے لولھے لنگڑے ݙیکھ۔ اے دنیا فانی ہے، ایں دنیا دی فکر واسطے رب نے تہاکوں ساکوں پیدا ہی نہیں کیتا۔ اللہ نے ایں واسطے پیدا کیتا ہا تاکہ آخرت دی فکر کرو، دنیا تہاݙی میں آپ سنبھال گھنساں۔ عدالتاں بھریاں پئن، کچہریاں بھریاں پئن، قتل، جھیڑے، مقدمے، کیس، اے میݙا حق ہے، اے میݙا حق ہے، اے میݙا حق ہے، اے میݙا حق ہے، اے میݙے ٻنے دا رولا ہے، اے کھجی میݙے ٻنے تے، اے میݙے حصے اچ ہے، اے میݙے حصے اچ ہے۔ میں کہ زمین چوکھی ہے تیری؟ آہدے کاغذیں اچ تے اونویں ݙا وگھے، کاغذیں اچ کتنی ہے؟ موقع تے پئی ہوسی، کوئی 8 وگھے پئی ہوسی۔ میں کہ 2 وگھے ٻئے کݙیں ڳئے؟ ایندا مطلب ہے 2 وگھے ٻئے موقع تے کائنی، کاغذیں اچ ہن، ول تاں پٹواری دی کمال ہے۔ تے تیݙے دیسی گھیو دی کمال ہے۔ شہد دی بوتل جیڑھی ݙے اندر اڳیں پٹواری صاحب کوں، بھلا ہوویس۔ کیویں؟ بھلا ہوویس۔ تے کئی آہدن، میں ہک بندے کولوں سݨیا ہوا کہ جی کاغذیں اچ ساݙی 8 مرلے ہے، لیکن الحمدللہ میں 15 مرلے رہیندا کھڑا۔ میں کہ اے ویندی پئی ہے زمین؟ اے ویندی پئی ہے؟ تہاݙے پاسے ڈھڈ تھیندے زمین دا؟ ڄمیندی ہے؟ اوں آکھیا، بادشاہ ہو مولوی صاحب، اے تاں سوکھا کم ہے۔ میں کہ میکوں ݙس تاکہ میں ونڄاں، درخواست جمال خان ݙس آواں، انہیں کوں پتہ شاید کائنا ہووے۔ انہیں آکھیا جی، او جیڑھا ساݙا ݙیوایا نہیں، اتھاں کوئی ݙیوایا ٻیٹھا ہووے، کاوڑ نہ کرے۔ او جیڑھا ساݙا ݙیوایا نہیں، ٹریکٹراں دے ہل مریندے۔ میں کہیا ہا۔ ہاں جی، او وݙا سیاݨا جوان وی، ہر چھماہی چپہ کھنڈ ٻنا رڳڑی اندے۔ ماشاءاللہ، 15 مرلے تھی ڳئے۔ یہ جگہ جی لگانے کی دنیا نہیں ہے۔ ایکوں جو آکھو وے زمین ہلے آئی پئی ہے، وسائے کوں سݙ چا، ہݨ ݙیوائے دا ٹریکٹر جو خراب ہے۔ آہدے بابا، زمین بر پئی رہوے، ہل ݙیوایا مریسی۔ میں کہ کیوں؟ ونڄے ٻنا چنڳا گھڑ ݙیندے۔ سمجھ آئی ہے؟ رکھدے ٹپا، چل بھائی۔ یہ جگہ جی لگانے کی دنیا نہیں ہے، یہ عبرت کی جا ہے، تماشا نہیں۔ او چاچا، اوئے بزرگا، فکر کرݨی ہے تے اپݨی آخرت دی فکر کر، فکر کرݨی ہے تے اپݨی قبر دی فکر کر، فکر کرݨی ہے تے اپݨے کفن دی فکر کر، فکر کرݨی ہے تے اپݨے پھٹے تے لیٹݨ دی فکر کر، فکر کرݨی ہے تے اللہ دے سامݨے حاضری دی فکر کر، فکر کرݨی ہے اللہ دی بارگاہ اچ ونڄݨ دی فکر کر۔ اوں ویلے دی فکر کر جیڑھے ویلے تیرے جسم تے کپڑے کائنی ہووݨے، توں ننگا کھڑا ہوسیں۔ اوں ویلے دی فکر کر جیڑھے ویلے اولاد آہدی کھڑی ہوسی، اساں تیری اولاد نہیں لڳدے۔ اوں ویلے دی فکر کر جیڑھے ویلے پیو ماء آہدے کھڑے ہوسن، اساں تیرے پیو ماء نہیں لڳدے۔ اوں ویلے دی فکر کر جیڑھے ویلے نفس و نفسی دا عالم ہوسی۔ جیڑھا آخرت دی فکر کرے، اللہ سارے فکریں کے مبرا کر ݙیندے۔ جیڑھا آخرت دی فکر کرے، اللہ کوں ایمان دی دولت نصیب کر ݙیندے۔ ݙو حدیثاں سݨینداں، بات ختم۔ جے تساں ساتھ ݙیو تے سݨاواں۔ پکی ڳالھ ہے؟ کیڑھی شے دی فکر ہووے؟ او چاچا بزرگ آئے ݙیکھ، ہݨ تاں مر ویݨا یار، ہݨ تاں مہربانی کر۔ ساݙے کئی گھر دے وݙیرے بزرگ جیڑھے ٻیٹھن، توبہ، توبہ، شیطان وی انہیں کوں ݙیکھ کے پناہ منگدے۔ ہل بل۔ جیڑھی وستی دے چھوہر چور ہن نا، سمجھیں ٻڈھڑے تھپی ݙیندے ٻیٹھن۔ جیڑھی وستی دے چھوہر نشائی ہن نا، سمجھیں ٻڈھڑیاں دا کمال ہے۔ گھر دے وݙیرے تکڑے تھیون تے ٻال نشائی بݨن، اے کہاݨی میکوں سمجھ نہیں آندی۔ اساں کیوں نہیں بݨے نشائی؟ اساں کیوں نہیں بݨے؟ ساݙے وݙے کائنا ہن، ٻڈھڑے کائنا ہن؟ اساں تہاݙے ماحول وچ نہیں سے پلے کیا؟ ݙر ہوندا۔ گھر ابا ٻیٹھے، گھر ݙاݙا ٻیٹھے، گھر اماں ٻیٹھی ہے، انہیں وچھا ݙیوݨے۔ ہووے بزرگ تکڑا، ٻڈھڑا تکڑا ہووے، ٻال دی توجہ کرے تے ٻال نشائی چور بݨے، اے نہیں تھی سڳدا۔ سمجھ آئی ہے کہ نہیں؟ ہݨ تے بس کرو یار۔ میرے ݙے کیویں ݙو ترے ڳالھ ہی نہیں، بس میں بات مکینداں۔ ایݙے ݙیکھ ذرا۔ کیڑھی شے دی فکر ہووݨی چاہیدی؟ سارے جواب ݙیو۔ سݨݨ چاہندے ہو تے سارے جواب ݙیو۔ کیڑھی شے دی فکر ہووݨی چاہیدی؟ ݙو حدیثاں سݨینداں، صرف ݙو۔ سݨا ݙیواں؟ پہلی سݨا ݙیواں؟ صحیح بخاری دی۔ نبی کریم علیہ السلام دے انصار صحابہ کرام کٹھے تھئے ٻیٹھے ہن تے صلاح ٻیٹھے کریندے ہن۔ میرے ݙیکھو، صلاح تھیندی پئی۔ ساݙے رقبے جیڑھے ہن، زمیناں جیڑھے ہن، اچا ہن، تے پاݨی جیڑھا ہے، جھڳا ہے۔ ڄلو اللہ دے پیغمبر کوں ڄل کے آہدے ہیں، اللہ دے نبی، جیویں رقبے اچے ہن، ایویں ساکوں پاݨی وی اچا گھنوا ݙیو۔ زمین اچی ہووے، پاݨی جھڳا ہووے، مُل چس دا لڳدا۔ ٻولو، ایویں نا؟ ہمیشہ بندہ پاݨی اچا ہووے تاں ول زمین دا مُل۔ ݙیکھ میݙے ذرا۔ انہاں کہے، جلو بھئی، آوے توں ہی آ، توں ہی آ۔ ایویں 15، 20 بندے وݙے وݙے وݙیرے کٹھے تھئن۔ نبی سئیں کوں ڄلدے ہیں، ڄل کے آہدے ہیں، ساکوں چشمے رقبے دے منڈھ اچ گھنا ݙیو۔ اللہ کے دعا کریسن۔ اللہ دے اڳوں کیڑھی دیر ہے؟ ݙیکھ میݙے ذرا۔ ایویں نبی سئیں ٻیٹھن، انصار صحابہ کرام آ ڳئن۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ نبی سئیں دا حق آ، پچھے نا، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ نہ، نہ۔ آپ نے فرمایا، میرے صحابہ کرام دی جماعت، جی اللہ دے نبی۔ جیڑھی شے سوچ کے آئے ہو، جیڑھا ارادہ کر کے آئے ہو، جو نیت کر کے آئے ہو، اپݨی نیت تے اپݨا ارادہ ݙسݨ تہاݙی ذمہ داری ہے، تے اللہ کے پورا کرا ݙیوݨ میݙی ذمہ داری ہے۔ ایݙے ݙیکھو ذرا۔ حالانکہ نبی سئیں کوں پتہ کائنی کیا سوچی ودے۔ تہاݙے کٹھ کے پتہ لڳدے تساں کجھ سوچی ودے ہو۔ انہیں جیلے اے جیڑھی وݙی آفر سݨی ہے نا، انہیں کہیا سئیں ساکوں صلاح تاں کرݨ ݙیو۔ آپ نے فرمایا، صلاح تاں کیتی ودے ہاوے، تہاݙے کٹھ کے پتہ لڳدے، جے ولا وی صلاح در ہے، صلاح کرݨی ہے تے میں اپݨے عہد تے پابند ہاں۔ ٻہن، ہک پاسوں ٻہہ ڳئے، الیندے ٻیٹھے۔ ہاں بھئی، ݙسو کیا منگوں؟ ہک صحابی ہے کہ پاݨی دے چشمے منگݨ آئے ہاسے تاکہ ساݙیاں فصلاں خیر نال تھیون۔ ہݨ وت کیوں ٹائم منگے وے؟ ہݨ وت کیوں ودے سوچیندے ہو؟ ٻئے ہے کہ یار جے پاݨی منگ کے ڳیوسے، ساکوں کہیں سیاݨا آکھݨے۔ رسول اللہ نے اے جیڑھی وݙی آفر ݙتی ہوئی ہے، اے جیڑھا وݙا پیکج ہووے، تے اساں پاݨی دا سوال کروں، ساکوں کہیں سیاݨا آکھݨے۔ ہر کوئی صلاح پیا ݙیندے، ساریاں دی صلاح فائنل ہو ڳئی ہے۔ اللہ دے پاک پیغمبر کے آ ڳئے۔ آپ نے فرمایا، ݙسو ہاں، کیا سوچ کے آئے ہو؟ اللہ دے نبی، اساں سوچ آئے ہیں، تساں ساݙی سوچ پوری کرا ݙیو۔ آپ نے فرمایا، کیا؟ اللہ دے نبی، اڄ موقع بݨیا ہویا ہے، اڄ تساں ساکوں چیلنج ݙتا ہویا ہے، اڄ پیکج ݙتا ہویا ہے۔ اللہ دے نبی، ساݙی صلاح بݨی ہے، اڄ ہتھ چا کے دعا کرو چا، اللہ ساݙی آخرت سوہݨی کر ݙے۔ اچی آکھو، اللہ ساݙے گناہ معاف کر۔ میرے نبی پاک کیویں ہتھ چاتن، فرمائے نے، اللہم اغفر للانصار، اللہ انصاریاں کوں معاف کر ݙے۔ صحابی ہک ٻیٹھا، تھوڑا تھوڑا نیڑے تھئے، آہدے سئیں کن اچ کرکے، موقع بݨیا پئے، ساݙے ٻالیں واسطے وی دعا کر چھوڑ۔ میرے نبی جی فرمایا، اللہم اغفر لابناء الانصار، اللہ انصاریاں دے پتریں کوں بخش۔ ساݙے اولادیں دے اولادیں دے بارے وی دعا کر چھوڑو۔ آپ نے فرمایا، اللہم اغفر للانصار ولابناء الانصار ولابناء ابناء الانصار۔ صحابی آہدے، اللہ دے نبی، دعا دا ہک گھبا ٻیا وی ݙے چھوڑو، ساݙے عورتیں کوں وی اللہ بخش کرے۔ تساں آمین کیوں نہ آہدے؟ اے جیڑھا شک ہے کیا؟ ٻاہروں تھیوݨ جو ونڄݨ والی چپ کائنی ہوئیاں۔ ٻاہروں تھیوݨ ڄاݨدے؟ ٻاہروں تھیوݨ ڄاݨدے؟ اڳیں لیٹریناں کائنا ہوئیاں تے بیبیاں تریمتیں ٻاہروں تھیوݨ ویندیاں، پاٹی کرݨ۔ تے ٹوٹل وستی دے حال ٻاہروں تھیوݨ کریں۔ سمجھ آئی ہے؟ بادشاہ کوڑیں دا مقابلہ لایا، بھئی ایہو جیہا کوئی کوڑ مارو جیکوں میں مناں کوڑ ہے۔ ہک بندے آکھیا سئیں، میں آندا پیا ہم فجر تہاݙی عدالت ہے، تے رستے اچ ݙو عورتاں ٻیٹھیاں ہن، چپ کیتی ٻیٹھیاں ہن۔ اوں آکھیا، ایہو تاں کوڑ ہے۔ ہوون بیبیاں کٹھے، تساں کہیں ویلے اپݨی گھر والی کوں ڈاکٹر دو بھیڄو، جیلے ول آسی تہاکوں حال ݙیسی، جیوݨ مائی آئی ودی آئی۔ ہیں؟ ڄاݨدا ہیں؟ نبن دی گھر والی، ایکوں نبن دا ہی پتہ لڳ ڳئے۔ ساݙی چٹی ݙاڑھی تھی ڳئی، ساکوں نبن دا پتہ نہیں لڳا۔ اے جیڑھی ماہر ہے، ایکوں نبن دا ہی پتہ لڳ ڳئے۔ توبہ ہے اللہ دی جائے۔ 5 منٹ اچ ہݨے میں دھاڳا ڳنڈھیسن چا، سہیلیاں بݨیاں ویسن۔ ݙینہہ سارا ہک ݙوجھے کوں تنبیسن، جھیڑے لیسن، آپت تے ݙراݨیاں، نونہہ سس، ساریاں، ہیں؟ مسیں دیگری تھیندی ویسی، ہک ݙوجھے دے گھر وڑ ویسن، آیاں دی چنگیر ودی ہے ساری تہاݙے گھر۔ بس صلح، مغرب توں پہلے پہلے صلح۔ مونگری چنگیر، بھاویں چنگیر ہووے نہ ہووے، ایویں پے ویندے نی۔ ہیں ادی، تیرے گھر ساݙی مونگری آئی ودی ہے، واہ صلح۔ جوان آپت اچ سال تھی ڳئے نہیں الیندے، انہاں رناں دی خاطر۔ رناں ہک ݙوجھے کولوں چنگیر پچھدیاں ودیاں۔ سمجھ آئی ہے کہ نہیں؟ اللہ دے پاک نبی، ساکوں کیا معاف کر ݙیو، ساݙے عورتیں کوں۔ فرمایا، ولنساء الانصار۔ صحابی آہدے، اللہ دے نبی دعا کرو، اللہ ساݙے نوکریں کوں بخش ݙیوے۔ ولموالي الانصار، اللہ انہاں دے نوکریں کوں بخش۔ دعا کروائی نے، چپ کر کے لڳے ڳئے، میرے نبی سئیں مسکرا پن۔ کمال دی ڳالھ ہے، سݨ کے ول سبحان اللہ ضرور آکھائے۔ نبی سئیں فرمائے، وݙے سیاݨے آنی وے، آخرت دی فکر رکھی نے، رب نے انہاں دی آخرت وی سوہݨی کر ݙتی ہے تے پاݨی دے چشمے وی نصیب کر ݙتے نے۔ اللہ نے دنیا ہی سوہݨی کر ݙتی ہے، آخرت۔ ایندا مطلب ہے پچھاویں کوں کنڈ جو کیتی نے، سجھ کوں اڳوں رکھے نے، پچھاواں ہی ملکیت بݨ ڳئے تے سجھ وی ملکیت بݨ ڳئے۔ کیڑھی شے دی سوچ ہووے؟ فکر کیڑھی شے دی ہووے؟ اچا جواب ݙیو، کیڑھی شے دی؟ آخری بات، یہ بات بڑی بریک ہے، لیکن جیکوں توجہ ہوسی، اوکوں سمجھ آسی، ہر بندے کوں سمجھ نہ آسی۔ ایݙے ݙیکھو، نبی سئیں ہک بندے کوں آکھیا، منگ، کیا منگدیں؟ اوں آکھیا، سئیں میکوں ہک ݙاچی ضرورت ہے، اوہا ݙیو چا۔ آپ نے فرمایا، اللہ دا بندہ، تیں کیا منگے؟ ݙاچی منگی؟ تیݙے کیتے بنی اسرائیل دے دور والی ٻڈھڑی عورت وی چنڳی ہئی۔ سمجھدے بیٹھے ہو؟ اللہ دے نبی، او ٻڈھڑی عورت کیویں چنڳی ہئی ساݙے کیتے؟ آپ نے ول اوں ٻڈھڑی دا حال ݙتا۔ کیا ݙتا؟ ٻولو، کیا ݙتا؟ بھئی تیں ݙاچی منگی ہے، تیݙے کیتے بنی اسرائیل والی ٻڈھڑی چنڳی ہئی۔ اللہ دے نبی، کیا ہا اوں ٻڈھڑی کوں؟ آپ نے فرمایا، موسیٰ علیہ السلام اپݨی قوم کوں رلا کے ہجرت تے ویندے پئے ہن۔ ہجرت تے۔ رستہ بھل ڳئے۔ کیا بھل ڳئے؟ رستہ بھل ڳئے۔ ول ٹرائی کیتے نے، رستہ بھل ڳئے۔ ول ٹرائی کیتے نے، رستہ بھل ڳئے۔ ݙیکھو میرے ذرا، رستہ بھل ڳئے۔ آخر کار خیمے لائے نے، آکھے نے، وے کوئی پتہ ہی وے رستہ کیوں پئے بھلدے ہیں؟ انہیں کسی ہک ڳالھ سمجھ آندی ہے۔ حضرت یوسف علیہ السلام جݙاں فوت تھیندے پئے ہن، انہاں نے وصیت کیتی ہئی کہ مسلمانو، اگر اتھوں ہجرت کر کے ونڄݨ لڳو تو قبر کھول کے میݙی لاش مبارک وی نال چاتی ونڄائے، جتھاں آباد ونڄ تھیوو اتھائیں قبر ونڄ بݨائے۔ اساں یوسف علیہ السلام دی نصیحت بھلے ویندے ہیں، ایں واسطے رستہ پئے بھلدے ہیں۔ اے ہݨ نبی سئیں حال پئے ݙیندن، جئیں آکھے ݙاچی چاہیدی ہے، اوکوں آہدے پن تیݙے کنے ٻڈھڑی چنڳی ہئی۔ تے ہک جوان آکھیا، سئیں، ول کتھاں ہے قبر انہیں دی؟ موسیٰ علیہ السلام آہدن، میݙے علم اچ کائنی، میکوں یاد کائنی۔ انہیں کہیا، ساݙے قافلے اچ ہک ٻڈھڑی ہے، جیڑھی وݙیری عمر دی ہے، بڑی وݙیری عمر دی، وݙیری عمر دی، اوکوں پتہ ہوسی، اوکوں پتہ ہوسی۔ انہیں کہیا، چلو بھئی، چلو اماں دو۔ آ ڳئے، دروازہ کھڑکائے، السلام علیکم اماں، میں موسیٰ نبی ہاں۔ اچھا، اچھا پترا۔ ٻڈھڑی بالکل ضعیف، ہتھ سر کمبدا۔ جی پتر۔ اماں جی، پتہ ہی یوسف نبی دی قبر کتھاں ہے؟ جی ابا، پتہ ہے۔ اچھا ݙسو، اساں راہ بھل ڳئے ہیں اماں، تے او وصیت پوری کرݨی ہے۔ سݨدے بیٹھے ہو؟ اماں ٻڈھڑی آہدی، اوے موسیٰ نبی آ، تیکوں میݙے کے اللہ گھن آئے۔ میݙیاں ݙو شرطاں ہن۔ کیا ہن؟ بس میں مکیندا پیاں ٻچہ۔ کتنی شرطاں ہن میݙیاں؟ پتر ٻہہ تھیوو، ہک منٹ ٻچہ، طلباء ٻہہ تھیوو، ہک منٹ ٻہہ تھیوو۔ مہربانی۔ جزاک اللہ خیر۔ کتنی شرطاں ہن؟ ٻولو۔ کئیں آکھے؟ ٻڈھڑی۔ کیکوں؟ موسیٰ علیہ السلام آہدن، اماں، شرطاں میکوں کیا پتہ ہݨ تیاں، توں ݙس اوئیں قبر کتھاں ہے، شرطاں خیریت؟ اوں آکھیا، بس شرطاں منیسیں تاں ٹھیک ہے، نہ تے خیر ہووی۔ سمجھ آئی ہے؟ خیر، شالا اے ٻڈھڑے تھڑکن نہ ہیں۔ کیویں؟ خیر ہووی۔ اوں آکھیا، اچھا اماں ݙس۔ آکھݨ لڳی ہے، پہلی شرط ہے، اللہ دا نبی ہیں، وعدہ کر میݙے نال، اللہ میکوں جنت ضرور ݙیسی۔ اچی آکھ یار۔ ݙیکھو تساں آخر سبحان اللہ اچی آہدے ہو، ٹھیک ہے، نہ تے تقریر ولا میں منڈھوں شروع کراں۔ آکھو سبحان اللہ۔ آ لڳدے منڈھوں دے حق اچ کہندے ہیں۔ تہاݙی مہربانی۔ شرط اے ہے جو دعا کرو، وعدہ کرو، اللہ میکوں کیا ݙیسی؟ ہائے وے، ٻڈھڑی دے پیریں دی دھوڑ، میݙے اکھیں دا سرمہ۔ سوچ تے ݙیکھ۔ فکر تے ݙیکھ۔ اساں سمجھے سے ݙاچی کچاوے دا سوال کریسی، بھئی میں ٹر نہیں سڳدی، ہیں؟ کوئی پاݨی منگسی۔ اپݨے موت و حیات دی کشمکش اچ فکر کیڑھی شے دی ہے؟ ٻولو، کیڑھی شے دی ہے؟ موسیٰ علیہ السلام آہدن، اماں، اے میݙے وس اچ نہیں، تیکوں جنتی بݨاوݨا تے جنت دی ضمانت ݙیوݨا، اے میݙے اللہ دا کم ہے۔ اساں جیڑھے نبی ہوندے ہیں، اللہ دی مرضی دے بغیر کوئی ڳالھ کینسے کریندے۔ میں تیکوں کیویں آکھ سڳداں، میݙی مجبوری ہے۔ اوں آکھیا، ٹھیک ہے، بس سودا پورا، جے تیری مجبوری ہے، ساݙی مجبوری ہے۔ ساݙی۔ ہک بادشاہ نا جیل دے قیدیاں کوں کڈھیس بڑے عرصے دے بعد، تے ہک ٻڈھڑا ڈھیر عمر دا ہا، او شودا ٹر نہ سڳدا، اوکوں چا آئن سپاہی۔ تے اوں کولوں بادشاہ پچھے، بابا توں کݙاں دا جیل اچ ہیں؟ اوں آکھیا، میں تیرے ݙاݙے دے دور دا۔ اوں آکھیا، بھائی ݙاݙے کوں ولا جیل اچ گھن ونڄو، اے پیو ݙاݙے دی نشانی ہے۔ ایکوں ولا سٹو رہے۔ ہیں، بزرگ اݙا ہی ٹھیک ہے۔ پیو ݙاݙے دی نشانی۔ اوئے اماں، میݙے وس اچ نہیں۔ اوں آکھیا، ابا وس اچ نہیں، میں تیکوں تھوڑی سݙیے۔ توں ونڄ او راہ پئی۔ اوئے اماں، راہ بھلی ونڄے۔ اوں آکھیا، میں ٹھیکہ نہیں چاتا۔ جنت دی، آخرت دی فکر ہے یا نہیں؟ جنت دی ضمانت ݙیویں، قبر ݙسیندی ہاں۔ ہݨ جملے والے نال کوئی زبان چپ نہ راہوے۔ اللہ کریم نے عرش توں فرمایا، میݙا موسیٰ کلیم، ݙیکھ تاں سہی میݙی بندی کتنی سوہݨی فکر اچ اے، تڑپ اچ اے، میݙی جنت اچ آوݨا چاہندی ہے۔ دیر نہ لا، میں اللہ ایویں چاہنداں، ایکوں اعلان کر ݙے جو اللہ تیݙے تے جنت واجب کر ݙتی ہے۔ اچی آکھ۔ اللہ تیݙے تے جنت۔ سعد الرحمن شاکر، تیرے کے خدا پچھسی، تیں میکوں پوری تقریر صحیح نہیں ݙیوائی ہے۔ سلفی صاحب دی خاطر نعرہ ماری، میری خاطر نہیں ماریا۔ اے شالا رات کوں نندر آسا۔ ہاں، ونڄے شالا حج تے، تے کݙاہیں نہ ولے۔ چنڳا جوان ہے، کوئی ڳالھ نہیں۔ بس میں آخری ہݨ موئے ٹائم ٹکر ودے پیش کرو، کوئی فائدہ نہیں۔ ہݨ کوئی ضرورت نہیں نعرے دی۔ توجہ میری طرف کر ذرا۔ اللہ پاک نے فرمایا، ایندے اتے جنت، اماں مبارک ہووی، جنت تیݙے تے واجب ہے۔ ٻڈھڑی چوڑی تھی ڳئی ہے۔ اچھا۔ وت ݙوجھی شرط۔ اوں آکھیا، اماں او کیڑھی؟ آکھݨ لڳی ہے، توں اللہ دا نبی موسیٰ کلیم ہیں، وعدہ کر، ضمانت ݙے، جنت اچ اللہ تیں نبی دا ہمسایہ بݨا ݙیوے۔ اچی آکھو۔ ہک ہووے کھرے تے ݙوجھا ہووے حلوے دی۔ ہووے کھرے تے ہووے حلوے دی۔ جنت وی چاہیدی ہے تے جنت اچ موسیٰ علیہ السلام دا ساتھ وی چاہیدا ہے۔ حضرت موسیٰ چپ کیتی نے، اللہ نے فرمایا، آ میرے پیارے موسیٰ کلیم، اعلان کر ݙیو، جیڑھا اینجھی فکر رکھے میں اوکوں ضرور نصیب کرینداں۔ اے بندی میکوں بڑی پسند ہے، جیکوں آخرت دی فکر آئی، جنت دی فکر آئی، میں اللہ نے ایندے تے جنت وی واجب کر ݙتی ہے، تے جنت اچ تساں موسیٰ نبی دا ہمسایہ بݨا ݙتے۔ اللہ سچ فرمیندے، بل تؤثرون الحیاة الدنیا والآخرة خیر و ابقیٰ۔ اللہ فرمیندے، کائنات آلیو، کہیں بارے فکر کرݨ دی لوڑ نہیں، تیݙے زمیناں میݙے ذمے، آخرت دی فکر تیݙے ذمے، تیݙیاں اولاداں میݙے ذمے، آخرت دی فکر تیݙے ذمے۔ ہک واری آخرت دی فکر کرݨا تیݙی ذمہ داری ہے، تیݙے سارے مسئلے حل کر ݙیوݨ میں اللہ دی ذمہ داری ہے۔ اچی آکھو، کیڑھی شے دی فکر کرݨی چاہیدی ہے؟ اللہ توں دعا ہے، اللہ عمل دی توفیق بخشے۔ سارے دوستیں بھراویں دا پروگرام مرکزی جمعیت اہل حدیث دے زیر اہتمام، جامعہ محمدیہ جامپور دے زیر اہتمام، مفکر اسلام مولانا یاسین راہی صاحب دی زیر صدارت، مولانا اسماعیل ساجد صاحب دی زیر سرپرستی اور مولانا مفتی عطاء الرحمن صاحب دی نگرانی دے تحت اڄ دی اے باکمال اور بے مثال اور فقید المثال جیڑھی محفل منعقد۔